اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ بنگیج گون اللہ ءِ مہروان و بخشوکیں نام ءَ۔ السلام علیکم و رحمت اللہ وبرکاتہ۔ امیت کہ ہر جاہ ہستیت دراہ و سلامت بیت۔ رازی کہ شما گندے مروچی ما شما چاربرجک ولسوالی و دمگ ہستان و بلوچی پریام و دیوان ءِ چاروک ہستیت۔ و رون گون شما بہ مروچین دیوان ءَ دلگوشی کنم بہ وانگجاہ و بہ معارف باروا شدنا معلومات پٹ پولی گرن شہ مسئول و ذمہ وارانا و وانینوکانا گون وانوکان درستی بین و چاران اشان درس و رودینگ بارا کہ ما شمارا سرپدی داتگ بیت و دیوان گون شمئے گندگ و چارگا برادار بیت۔ تا گڈسرا گون ہما ہور و ہمراہ بیت۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا تئی صفتانا ہرچی من گوشیں کم انت۔ ربا ہچ نہ کنت کار نی مجگنی زبان بند انت۔ ربا گلیں چاروکان دروت، انون شمارا گون وت بہ بلوچی دیوان ءَ دارن و وتی پاناد ءَ یک واجہ دارن، رون گون اے واجہ درستی ءَ بین و جست ءَ کنن و تک مشما درستی ءَ کنت و بہ معارف چاربرجک معارف باروا مشمارا معلومات دنت۔ امیت کہ تا دیوان و پریام گڈسرا گندوک و سیل کنوک بیت۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ امیت کہ دراہ سالم بیت و باز شما منتوار ہستاں کہ وتی وقت و وہدا مارا داتگ ات۔ سلامت بیت۔ بیت تا پہ سیل کنوکاں درستی کنیت۔ مولوی یعقوب، آمر معارف ولسوالی چہابرجک، تشکر شہ شمئے برنامہ بلوچی ءَ کہ گوں ما وتی برنامہ ءَ شریک کرتگ۔ منتوار شہ شما۔ بیت شما بہ چاربرجک معارف بارو معلومات دئیت کہ اے معارف، تا تئی نظر اے معارف ءَ چنکس وانگجاہ و مکتب است؟ در سطح ولسوالی چہاربرجک 20 مکتب وجود داری، شہ 20 مکتب ءَ تقریباً 12 باب مکتب فعال دارن و تعداد شاگرد ہمراہ گوں مؤسسہ صنفان ءَ تقریباً نزدیک بہ 2000 شاگرد ذکور و اناث ما دارن۔ جنک و بچک درس وان۔ جنک و بچک ما دارن۔ و مشکلات کہ مثلاً در بخش معارف ما دارن، کمبود معلم انت، کمبود کتب درسی و نبود آپ وشین بخاطر تمام مکتبان کہ مکتب آپ داشتہ بینت، وشین آپ ندارن اما۔ منتوار کہ مارا بہ بارہ سرپدی داتت۔ بیت شما گوشیت کہ دینا شمئے معارف پرسونل یا ہما شمئے ہمکار و مدد کنوک چنکس است، شما چنکا نفر یا چنکا استاد داریت وانوک، وانینوک؟ در سطح ولسوالی ءَ ما تقریباً 30 دانگ معلم دارن و شہ 30 دانگ ءَ 12 دانگ معلم اما آمران رسمی آوان گتان و آئندہ انشاءاللہ الرحمن ہم قرار بہ زودترین فرصت ءَ تقریباً 25 دگہ معلم قراردادی بہ مئے پرسونل ءَ انشاءاللہ الرحمن اضافہ بیت۔ و اے مئے پرسونل گوں تمام آمریت و گوں مکاتبان تقریباً 40، 45 نفر دارن۔ بیت مارا سرپدی دئیت گوں وانگجاہ و گوں مکتب ءِ مشکلات و سکی و سوریاں دیم پہ دیم ہست ات اگہ نہ و دگہ مواد درسی ءِ بارو معلومات دئیت۔ مشکلات مکتب شہ لحاظ کتب درسی ءَ کمبود باز دارن کہ اما باز گوں مئے مشکل ءَ کمبود کتب ءَ مواجہ ہستن و انشاءاللہ الرحمن شہ مسئولین ذیرفتن تقاضا انت کہ انشاءاللہ الرحمن بہ ہمے مسئلہ، بہ ہمے مشکل ءَ انشاءاللہ الرحمن رسیدگی کننت و بہ تمام مکاتب در سطح ولسوالی ءَ مکاتب ہستنت کہ آوان گیشتر بہ مشکل نبود کمبود معلم ءَ روبرو ہستنت و معلم ہم نہ انت و شہ ذیرفت ہمے مسئولان ہمے تقاضا اش انت کہ ہمے معلمان معاش ءَ کمے گیشتر کننت تاکہ اے ولسوالی محروم بوتا۔ دلگرمی بیت۔ ولسوالی محروم بوتا، ایش تائی کہ ہمیشان معاش ءَ یک کمک گیشتر کننت و ایشان شہ شہرا، شہ مثلاً مرکز ءَ بیاونت ادا رجوع کننت و بہ محروم منطقہ ولسوالی چاہبرجک ءَ بیشی رسیدگی گیشتر بیت انت و گیشتر ہمے ملت ءِ توجہ بہ مکتبان بیت، ملت ءِ زاگان وتی گیشتر بہ مکتب ءَ دیم دینت و بہ آوان رسیدگی کننت، تاکہ کہ شہ آمریت ءِ نیمگ ءَ یا شہ ہمے ریاست ءِ نیمگ ءَ، شہ معارف ءِ نیمگ ءَ آوان احساس کننت کہ واقعاً بہ مئے اولادان رسیدگی ءَ بیت۔ بیت مارا و عزیز سیل کنوکانا سرپدی دے کہ شہ وتی یا شہ مؤسسہ خصوصی ءِ نیمگ ءَ ہم مدد و ہمکاری گوں شما بوتگ نہ؟ مؤسساتانا، ہم مؤسسات ادا ہستنت، الحمدللہ فعالیت دارنت و ہمکاری ہم گوں ما کننت۔ مؤسسات تقریباً چنکہ مؤسسہ ادا تو ہمکاری کنت و دران فعالیت دارنت۔ وتی ہمکاری مدد داشتگ۔ وتی ہمکاری مدد داشتہ۔ بہ کجام بہران تو کجام بخشان تو داشتگ؟ در بخش معارف، نهضت سواد آموزی و ہمچنین آدگہ بخش معارف گوں ما گیشتر ہمکاری کرتگ۔ سواد آموزی باران شما فعالیت دارید؟ بلے، سواد آموزی ہم دارن، فعالیت دارن، ادا مؤسسہ کار کننت۔ بیت مارا گیشتر سرپدی دئے کہ اے چاربرجک ءِ مردم و استمان گوں وانگ و رودینگ ءَ وتی زاگانی واسطہ دلگوشی دارنت یا ہمے گونڈیں زاگ و نوک ورنا و ورنا گوں وانگ و تحصیل ءَ دلگرمی و جہدے دارنت، اگہ نہ بہ بارہ سرپدی دئیت۔ الحمدللہ، ولسوالی چاہبرجک ءِ تہا مردم گیشتر گوں تحصیل ءَ، گوں علم ءَ گیشتر آوان شوق و علاقہ خاصیں دارنت، بخاطر ایشی کہ سالہا محروم بوتگ انت و نون الحمدللہ کہ فعالیت ءَ گندنت و گندنت کوشش و تلاش بیت، ایشان گیشتر توجہ کننت۔ و یک شرطے کہ ہما افرادے کہ ہستنت آوانی مثلاً معلم ہستنت، بہ آوان رسیدگی بیت۔ زمانے کہ معلم پیدا بیت، در سطح ولسوالی ءَ کسے تحصیل کردہ پیدا بیت، بہ آوان رسیدگی کنت و اے مردم مظلوم مردم ہستنت، اے مردم باز بے وس مردم ہستنت، غریب کارا ہستنت و گیشتر بہ دانش ءَ، گیشتر بہ تحصیل ءَ آوانا شوق و علاقہ دارنت۔ منت وار۔ باز وشحال سن کہ تی دمک ءَ ترا گوں ہما استت، اے سیل کنوکاں، دیوان ءِ چاروکاں، امیت کہ ژند مہ بنت و دیوان گوں آوانی چارتنا برادار انت۔ بیت مارا گوشت کہ شما اے دنگ گوں کجام مزن سکی و سوریان دیم پہ دیم استت و وتی لوٹگ و واہگا بہ بارا شہ مسئول ذمہ واران داشتگ بیت۔ ٹوترین مشکلے کہ در ولسوالی تہا ہست انت، اولین کمبود معلم انت، باید ہما کسائے کہ صاحب ذیرفت ہستنت، باید بہ مسئلہ بہ مئے رسیدگی کننت۔ ہمے نون اما در سطح ولسوالی بیش شہ 50، گیشتر شہ 50، مثلاً معلم اما نیاز دارن۔ و دگہ تمام مکاتب ولسوالی چہابرجک بہ وارتن آپے صحیح، یعنی وشین آپ ندارنت۔ و کتب درسی در تمام مکاتب ہم کمبود دارن۔ و تمام ہمارا شمارا معلوم انت کہ اے ولسوالی چہابرجک یک جاگہے ہست انت کہ 120 روچہ گوات داریت و اکثریت مکاتب ہمے نون در حال حاضر گیشتر آوان ہاکانی چیرا ہستنت۔ و ما انشاءاللہ الرحمن شہ مسئولینان اے تقاضا دارن کہ انشاءاللہ الرحمن بہ ہمے مشکلانا رسیدگی کننت، انشاءاللہ الرحمن اشانا حل کننت۔ ادا اما تقریباً لیسہ تم یک لیسہ دارن، لیسہ تقریباً دو دورہ، سہ دورہ اما در مثلاً فارغ داشتن، 10 تا 12 نفر اما ادا فارغین داشتگن۔ و اما شہ مسئولینان اے تقاضا دارن انشاءاللہ الرحمن بخاطر اے ولسوالی محروم یک دارالمعلمین جوڑ کنن کہ کسائے کہ ادا تحصیل کننت، آ بخاطر چونکہ روبرو گوں مشکلات اقتصادی ہستنت، آ انشاءاللہ الرحمن چون کننت، ادا وتی دارالمعلمین وتی تحصیل ادامہ انشاءاللہ الرحمن آئین گیشتر تحصیل دینت، ہمدا انشاءاللہ الرحمن ہمے یک دارالمعلمین پہ ما انشاءاللہ الرحمن جوڑ بیت۔ شمئے واہگ و لوٹگ شہ عزیز سیل کنوکان چی انت؟ شہ تمام ولسوالی مردمان انشاءاللہ الرحمن آوان گیشتر کوشش و تلاش کننت تا کہ وتی زاگانا بے سرنوشت مکننت۔ اے زاگ کہ ہستنت سرمایہ ہستنت، ایشان نونہال ہستنت کہ ایشان آئندہ ہمے ثمرہ ہستنت۔ انشاءاللہ الرحمن شہ تمام انشاءاللہ الرحمن دوست و عزیزان ہمے تقاضا ایش انت کہ وتی اولادانا بہ مدرسہ و بہ مکاتبان انشاءاللہ الرحمن آوان تحویل دینت تا کہ یک درخت ثمردار پہ آوان جوڑ بینت و انشاءاللہ الرحمن بہ آوان نتیجہ بہ زودترین فرصت انشاءاللہ الرحمن معلوم بیت۔ منتوار شہ شما کہ وتی وقت و وہدا مارا دات و دیوانا برادار کرت۔ تشکر شہ شما کہ شما وتی برنامہ بلوچی ءَ گوں ما ہم شریک کتگ۔ منتوار شہ شما۔ درود گلیں چاروکان، رازے کہ شما گندتن وتی پانادا یک وانینوک و استاد رو دارن و رو گون اے استاد و وانینوکا درستی بے۔ سلام علیکم استاد۔ وعلیکم السلام۔ بیت وتا پہ ما پہ سیلکنوکا درستی کنیت۔ من ذبیح اللہ آن، یکے شہ استاد ولسوالی چاربرجک لیسہ پسرانا۔ شما ادا کجام کتابانا درس دیت؟ ادا اکثر ہما کتاب دگہ مکاتبانی تہا درس داتا بیت، ہما وانت، فقط کتاب بلوچی اضافہ انت، صنفای اول و دو و سہ وشان درس داتا بیت۔ کتاب بلوچی چو وقت کہ آتگ انت؟ 2-3 سالی بیت۔ درس دیتش؟ ہاں۔ زاگ گوں کتاب بلوچی وانتن و گونشان سکی و مشکل ندارن؟ یک سری مشکلات اوتیا داری ولی گیشتر خوب انت۔ استاد وت شمے در مخصوص دارت؟ استاد است ولی باز مسلکین استاد ندارن، کمبود استاد انت، دیگہ گزارہ کنن۔ شما ہر صنف تا چنکس وانوک و شاگرد دارید؟ تقریباً 18 تا 25 ہمے رنگ کیت۔ جنک و بچک است؟ جنک و بچک ادا فعلاً ای پسرانہ انت، باز اوانی بخش جتا انت مکتب اشکا۔ درس وانگ۔ ہاں۔ ادن وانینوک و شاگرد چونکاں دلگرمی ایشانی وانگ، شوق و علاقہ ایشان است کہ نہ؟ شوق و علاقہ باز دارن، چونکہ گیشتر شہ محروم منطقہ انت، گوں درس و ایشان آشنائی نداشتن، برای اولین بار کہ کان بہ مکاتب انت، باز خوشحال انت و چی دارنت، ولی ہمیش است کہ احساس خستگی کننت، گوں کشاورزی گوں ایشان مصروف انت یا مسیر راہ شہ مکاتب انت دور انت، شاید اتی داکت صنفے تا ایرن کلن خستہ انت، وگرنہ انگیزہ خوبین دارنت بہ درس وانتنا۔ ادنا شما گوں سکی و سوری دی پدی مست تیانہ بی بارہ مار سرپد دیت۔ آن، مشکلات آپ انت و ہمے کتاب انت و ہمے وسائلات۔ شمئے لوٹگ و واہگ شہ عزیز گندوکان چی انت؟ ہمے لوٹگ ہمیش انت کہ تشویق کننت شہ خانوادہ محترمہ کہ گسا اے شاگرد کہ کیت گوں استاذا تقریباً 2 ساعت یا 3 ساعت انت، ولی 24 ساعت بہ گسے تہ انت۔ ہمودا گیشتر بیشان رسیدگی کننت، پس و ماسش انگیزہ دینتش، تشویقش کننت تا بہ مکاتب بیان۔ شمئے لوٹگ و واہگ شہ مسئول ذمہ وار پہ سکیاں سورین واسطہ چی انت؟ ہمے لوٹگ ہمیش انت کہ اے ولسوالی کمی دور افتادہ انت، راہ خراب انت، ہر گیشتر بیان سر جننت بدا، راہ بہانہ مکننت کہ مثال راہ دور انت، گیشتر بہ دگہ ولسوالیان کسائے کہ نزینک انت، مسیر نزینک انت، بیادنا برونت، بدنا بیان سر جننت، مشکلاتانا گرنت، لسوار رسیدگی کننت بہ مشکلانا۔ منتوار شہ شما کہ گون ہما گپ و تران کرتت۔ سلامت بے، اللہ شمارا عزت دنت و خوشحال شمئے برنامہ کہ بے رنگے دور افتادیں جاگہ وترا رسینیت گوں مردمان شریک کنت۔ منتوار شہ شما۔ سلامت بے۔ بسم الله الرحمن الرحیم. در مورد جهیل‌های اروپا چه می‌دانید؟ جهیل‌ها فرورفتگی‌های بزرگ طبیعی زمین که از آب پر شده باشند و چهار طرف آن خشک باشد به نام جهیل یا کول یاد می‌شوند. آب عده‌ای از جهیل‌ها شور و عده‌ای دیگر به طور نسبی شیرین و رقیق‌تر است. آب جهیل‌ها منطقه معتدله و پرباران که سلام علیکم۔ وعلیکم السلام۔ بیت وتا پہ ما درستی کہ تی نام کئے انت و شہ کجا کئے درس وانے؟ نی نام کہ است عبیداللہ انت، شہ پدگی زیارت تکائین، امیدا درس وانی، صنف 8۔ چون تو من نمرہ است؟ اول۔ مروچی کہ درس وانتے شہ چون وقت تے، شما نوکیں درس یا کونگیں درس کہ وانتے؟ مروچی نوکیں۔ نوکیں درس یا؟ خب، شما شہ وتی درسا راضی ہستیت درس وانیت؟ آ۔ گوں استاد چون ات؟ استاد پہ شمئے واسطہ کہ دنا کانت شمارا درس دن، شما راضی ہست شہ استادان؟ آن، شہ استاد راضی است۔ کتابانی کمی و نہ انت دنا؟ چون دانک کمی است۔ کمی داری کتابیں۔ دگہ چی کمی دن شما داریت؟ کمی ہمیش انت کہ کتاب ندارن۔ ای مواد درسی کمی انت۔ دیمترا کجا درس وانتت؟ دیمترا پدگی زیارت۔ پدگی زیارت درس وانتت۔ چنکہ کیلومتر شمئے گس شہ ادتنا دور انت کہ شما؟ 10 کیلومتر۔ مچ پیادہ کہ شما؟ ہاں۔ سلام علیکم براس۔ وعلیکم السلام۔ بیت وتا پہ ما پہ سیلکنوکان درستی کن، تی نام کئے انت و شہ کجا تے، گوں صنف چنت است؟ نام یاسین انت، شہ مورنکی کائین۔ صنف چنت است؟ صنف 8۔ چنت نمرہ است شما؟ سیوم۔ سیوم است، ماشاءاللہ۔ شما بیت گوشیت کہ ہدنا وتی مکتب تہ سکی و سوری ہم داری مشکلات دنا داریت اگہ نہ؟ ہاں، مشکل دا کمی آپ دارن و کتاب۔ خیر گندیت۔ جائے کہ چیز پا ورگی ناپا وتی مشکل دارتا؟ ہاں، ناپ شور انت باز۔ شما لوٹگ شہ مسئول ذمہ وار مرکز نیمروز یعنی چی انت؟ ہمیش کہ پہ من آپ جوانیں بیت و کتاب۔ بس خیر گندیت۔ آب جهیل‌های منطقه معتدله و پرباران۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سلام و صد سلام بر محمد مصطفی رسول اللہ، چراغ عاشقان است محمد نام او در ہر جای آن است، بہ محشر او شفقت و مؤمنان است، رسول اللہ رہبر دین اسلام است، رسول اللہ رہبر قرآن است۔ عزیزیں گل چاروکان، ایش ات مئے شمئے مروچی بلوچی دیوان و پریام کہ شہ چاربرجک ولسوالی و شہ معارف ءَ پہ شما شنگ و تالان بوت۔ امیتے کہ شمارا دوست پسند بوتگ بیت و شما اے دیوان ءَ چارت ات، شمئے دلپسندیں دیوان بوتگ بیت۔ تا باند ءَ وت دگہ دیوان و پریامے کہ بہ شمئے لوگ میتگ کئین، از ملوٹین ہما درنزات شمئے سات۔